بيج نت اكوايرز سمول بورد سمول بورد كومباني اون دي سي 31 by using by issuing by issuing 26,000 shares of $10 bar value common stock common عليكم السلام common stock valued at $100 per share equal 2,600,000 dollars طيب هنا بيقول لي ان شركة بيج نت اللي هي البيرنت خلاص استحوذت على شركة سمول بورد خلاص في تاريخ ديسمبر 31 ديسمبر من خلال اصدار 26,000 سهم القيمة الاسمية بتاعتهم 10 لكن هي القيمة السوقية بتاعتهم اللي هي 100 دولار 100 دولار السهم يعني التوتال اللي هو 26,000 تايم 100 ايكوال 2,600,000 دولار. This is the first point. The second point, Big Net Big Net pays fees of $40,000 to a third party for its assistance in arranging the transaction okay also BigNet promises to pay an additional $83,200 to the former owner to the جماعة الكمامات to the former owner if small board earnings exceeds
300,000 دولار. During the next annual period, okay. ثالثة ايه؟ انا بشرح الـ separation acquisition method when separate incorporation maintain. الحته بتاعت البارجن جين اون بارجن برشيش ده اللي بعدها بعد السي. عايزين ارجع لكم للسي، ما فيش مشكله، هي نفس الانتري بس هو الفرق كله ان بيبقى جين اون بارجن برشيش في الكريدت سايد بس. بس ما فيش حاجه تانية، بس خلاص ما مش مستاهله يعني. فكرتها موجوده وانا نزلتها على الايميل، لانها اساسا يعني اصلا هو نفس الانتري، سيم انتري از ريبيتد اسس ديبت نو كاش بيد اونلي كومن ستوك، كومن ستوك بار فاليو، كومن ستوك بار فاليو كريدت اديشنال بيدن كابيتال كريدت اند ذا ديفرنس بتوين ديبت اند كريدت هير از جين اون بارجن بيرشيس بيكوز كونسيدريشن ترانسفيرد از ليس ذان فير فاليو اوف نيت ايدنتيفايد اسيتس. بس منتهي، ما فيهاش يعني اصلا، لان هو كلام متكرر. هي القصه كلها الفرق فين؟ الفرق يروح فين؟ فيرست كيس زي ار ذا سيم، الديبت والكريدت، الاسيتس ديبت نوت بيبل كريدت از يو نو، اوكي، كاش بيد كاش كريدت اف وي هاف كاش بيد، common stock bar value credit also additional bidding capital and they are the same no goodwill or good margin. In the second case consideration transferred is more than or exceeds fair value of net identified assets, the difference is goodwill, the same assets debit all assets not payable credit, okay, cash credit common stock credit additional bidding capital credit goodwill the difference debit the same repeated when consideration transfer less than fair value of net identified assets assets debit, okay, no cash bid in this case, common stock credit additional bidding capital credit credit side the difference is gain on margin purchase. كلام ايه؟ متكرر. ماشي؟ نروح بقى للحالة الثانية اللي فيها، وانا اصلا نزلتها كمان على الايميل، ثلاث حالات. عندنا الاكوزيشن ميثود هو ان سيبرت انكوربوريشن مينتيد اللي الشركتين موجودين. هيبقى في بيرنت وفي سبسيديري. خلاص نقرا مع بعض المثال وبعد كده ايه؟ ان ده الشغل اللي انا كتبته. اول حاجة تمام، هنروح للصفحة اللي بعد كده. نمبر 4 او تكملة تعتبر طبعا نمبر 3 the fair value of contingent consideration consideration liability $83,200 equals $20,000. This how where does this amount come from between brackets 83
200 تايم 0 to 5% تايم 0.961538. This represent the expected present value of for one dollar at 4% discount rate for the next annual period. Okay. طيب عايزين نفهم القصة دي بقى. هنا بيجنت the parent company acquires small board company on December 31 by issuing 26,000 shares of $1, $10 per value, common stock valued at 100 per share equal $2,600,000. يعني شركة بيجنت تستحوذ على شركة سمول بورد من خلال إصدار 26,000 سهم بقيمة سوقية $100 للإيه؟ للسهم. طيب مش هنكتفي بكده بس، سيبنا هنعدي النقطة دي تسيبها للآخر لأن دي إكسبنسز، لأن دي مرتبطة باللي فوق برضو. بيجنت بروميسز تو باي أن أديشنال 83,200 تو ذا فورمر أونر إف سمول بورد إيرنينج إكسيدز $300,000 دورينج ذا نكست أنيوال بيريد. أوكي. The fair value of contingent consideration liability 83,200 equals $20,000, which equal 83,200 time 0.25% time 0.961538, which represents the expected present value for $1 at 4% discount rate for the next annual period. حلو، ده معناه ايه؟ شوف زي the parent company and the subsidiary company agrees, they are agreed that parent company promise to pay هتدفع كمان not only $2,600,000 but also additional $83,200 to the former owner if small board earning exceeds camp during the next day. What does that mean? It means if you achieved subsidiary company earning $300,000 or less, there is no additional amount. But if small board company earn more than 300, okay, Bignet promised to pay additional 83. When did this amount pay? It will be paid next period. So you have two probabilities. Small board may earn 300 or less, or may earn more than 300. The probability of earning 83,200 in the next period only 25%. يعني احتمال اكتساب المبلغ ده كام؟ المبلغ ده احتمال تحقيقه كام؟ يبقى في احتمال يحصل، احتمال ما يحصلش. احتمال يحصل 25%،
يبقى هنضرب الاماونت في كام؟ طيب المبلغ ده نيكست بيريد بعد سنه. اوكي؟ طيب the present value of this amount, the present value for $1 at 4%, they agreed to compute present value at 4% discount rate. يعني هم قالوا هنحسب القيمة الحالية عند معدل خصم 4%، ممكن يكون 5 يكون 6 أيا كان. هم اتفقوا يحسبوها على كام؟ القيمة دي بتاعت $1 بمعدل خصم 5% 4% لمدة سنة هي كام؟ هي كام؟ وعلى هذا الأساس هيبقى 83200 تايم 0.25% probability تايم present value 0.961538 equal only $20,000. ده اللي احنا هنشتغل عليه. هو ده اللي احنا هنشتغل عليه، مش ده. ليه؟ لان بيكوز البروبابيلتي هنا 25% بس، احتمال يحصل كام في المية؟ وهيحصل في المستقبل. طب قيمته كام النهارده؟ يبقى لازم نحسب البريزنت فاليو من البريزنت فاليو تيبلز، جدول القيمة الحالية. خلاص؟ بريزنت فاليو كام؟ يبقى ده جيفن، دي جيفن ودي جيفن. So the amount that should be paid at the future should be computed as follows. Okay, 83200 time probability 0.25% time this 0.961538 $20,000. What we call this amount? What we call this amount? It called contingent performance liability. A contingent consideration of performance. Performance liability. What do we call this amount liability? Because it will be paid in the future, not now. Okay? Liability. What do we call it is contingent. What is the meaning of contingent? طارئ. Exception. حاجة طارئة. يبقى ده مبلغ في حالة لو حصل ده exception. يبقى ده المعنى بتاعها ده طارئ. عايزين نجيبها بالاحمر. طارئ ده التزام طارئ. اوكي؟ اوكي. So consideration transfer total consideration transferred equal. اوكي؟ Fair value of securities which equal 2,600,000 plus contingent performance liability equal 20. Again, total consideration transfer equal fair value of securities 2,600,000 plus contingent performance liability equal 20. Okay? Okay. So, okay, fair value fair value of securities نعم يعني انا في بعض الكلمات المفروض انك عارفها، انا مش هترجم عربي كله. ايه اللي انت عايزه؟ هل انا في حاجه قلتها مش فاهم معناها؟ مش عارف. طب قول لي يعني انا هترجم كله مش ممكن. يعني انا بص كده معايا، انا هنا بقول contingent يعني مبلغ طارئ، consideration ده المبلغ، كلمه consideration هنا تعني مبلغ، انا شرحتها قبل كده قلتها. البس الكمام على فكره. اوكي؟ ايه تاني هنا يتقال؟ خلاص contingent performance liability ده التزام بأداء مبلغ معين في ظروف طارئة. أدي المعنى، مش كده؟ إيه اللي هيتقال هنا؟ acquisition method when separate incorporation maintain طريقة الاستحواذ لما نحتفظ بكيان الشركتين. مفيش dissolving هنا. إيه هنا اللي يترجمه؟
قل لي في حاجة هنا عايز ترجمها؟ ها؟ مينتينت الحفاظ على كيان الشركتين يعني، اوكي؟ يعني عشان الوقت بيدهمنا يا ريت تساعدوني، الناس تقرا والناس تتابع. احنا شغالين ببطء، عندنا 5 شباب مش هينفع كده. طيب يبقى انا كده عندي fair value of securities issued by big net by big net 2,600,000 دولار بلس fair value fair value of contingent consideration contingent performance liability اللي هو 20,000 so total fair value total fair value fair value of consideration transferred $2,620,000 اوكي طيب ده المبلغ اللي اتحول لحد دلوقتي ما اتكلمناش عن الكونسوليديشن اوف فاينانشال ستيتمنت احنا بنتكلم دلوقتي عن الفكره ازاي نجمع التوتال مبلغ وي شود ريكورد the acquisition process at the book of parent company يعني احنا لازم نسجل عملية الاستحواذ اللي هو المبلغ ده في دفاتر الشركة الايه القابضة طيب this amount اللي هو كام 2,620,000 consists of three amounts please اهو ركز معايا عشان نفهم قبل ما نعمل انتري عندي و assign account represent the acquisition process as the book of the parent company this account called investment in a small board company الاستثمار في الشركة اللي احنا الشركة التابعة لينا اوكي طيب الاماونت ده بنسميه اهو investment in small board company equal 2,620,000 dollars this amount consists of 3 amounts first contingent performance liability 20,000 اهو contingent performance liability this amount 20,000 okay the second amount common stock with par value common stock 260,000 dollars equal between brackets 26,000 shares time $10 which represent par value okay common stock and the remaining call additional paid in capital زي ما قلنا قبل كده additional paid in
كابيتال the remaining we have 2,600,000 fair value we subtract 260,000 from 2,600,000 the remaining will be 2,340,000 okay as we explained before زي ما شرحنا قبل كده اللي هي ال fair value of securities 2,600,000 consists of two amounts. First, par value and the difference between fair value and par value. Par value, common stock. The difference between fair value and par value called additional bidding capital. Some books refer to this amount additional bidding capital in excess of par. يعني الرأس المال المصروف زيادة عن القيمة الايه؟ الاسمية. Okay. We record this amount, this computations of these details at the book of the parent company. Very easy. Look, this investment small board company, this account debit. And all those three accounts credit. All those credit. Those column. Credit. يبقى الانتري بتاعنا ايه؟ Investment in a small board company debit was 2,620,000 and the credit contingent performance liability $20,000 common stock 260 additional bidding capital 2,340,000 okay I explain gradually يعني انا بشرح بالتدريج واخدها معاكم بالايه يعني ممكن اشرح القيد على طول هتقعد تسال لا انا واخدها معاك بالايه زي ما انتم شايفين طيب next page okay so big net at big net financial records at DC سري 1 يعني اللي هيظبط في سجلات شركة بيج نت بتاريخ 31 ديسمبر as I explained before investment in small board company 2,620,000 دولار credit side contingent performance liability 20,000 okay common stock by bar value common stock which equal 26,000 shares time 10 per share $260,000 finally additional bid in capital equal 2,340,000 دولار. May I ask a question? This transaction related or not related to consolidated financial statements? The entry ده has no relation to consolidated financial statement, only the debit side which is investment in a small board company represent reciprocal account which should be closed later as I explain in two entries يعني الحساب ده بيمثل عملية تبادلية بين الشركتين والreciprocal account should be eliminated يعني ده لازم يستبعد يعني نعمل له two elimination entries to close this amount which here is debit should be closed as credit بعد كده هيتقفل طب بس هيتقفل ازاي هنوضحها بعد كده again before going to the next step
come back, you will see here we have big net base fees of $40,000 to a third party for its assistance in arranging the transaction. دي عايزين نثبتها اللي هي البروفيشنال سيرفيس اكسبنس. This arranging the transaction professional service expense as I explained last lecture, professional service expense debit and cash credit. Okay, professional service professional service expense debit, okay, and cash credit. Okay, طيب هنا professional service expense debit 40,000 cash 40,000 اوكي. دي اللي بنسميها المصاريف المهنية. عايزين نعمل allocation بقى اللي هو consideration transferred اللي هو 2,620,000 between book value and we assign part of this amount represent book value of small board and the difference between book value and fair value should be allocated on assets and liabilities of small board company. In order to understand this process, we should return back to the book. هنرجع للكتاب عشان نشوف الحكاية دي. نحاول طيب نشوف عشان دي اهي. خليك معايا. طيب هنرجع للترانزاكشن اللي هي نفس التمرين اللي احنا كتبناه. فاكرين التمرين بتاع اللي بدأنا فيه خالص؟ البيانات الأساسية مكتوبة عندك. ارجع للبيانات دي عندك اللي هي التمرين اللي احنا بدأنا اللي احنا عملنا اللي عليه 3 كيسز اللي هو في الأسيتس واللايبيلتيز. في الأسيتس والإيه؟ واللايبيلتيز. هجيبه قدامك أهو. ركز معايا بقى. أهو. طبعا ده هيبقى صغير عليكم، احاول اكبره. بص كده معايا، ده الاكسرسايز اللي احنا انتم مسجلينه عندكم. احاول نصغره سنه عشان يبقى باين اهو. ده بص كده معايا بليز. انا عندي السمول بورد، عندي ايه السمول بورد، الاسيتس الفير فاليو بتاعتها كام؟ البوك فاليو كام؟ 600,000 اهو مش كده؟ ركز معايا هنا في كام؟ كام؟ كام هنا؟ طيب في حته تاني ذا ديفرنس بتوين فير فاليو اند بوك فاليو فور كارنت اسيت هنا ايه؟ زيرو. ما بين 300 و300. طب هنا 400 600 هنا في كام؟ ها؟ طيب هنا اوكي وهنا طب وهنا مش كده؟ اهي باعتبار انها بتوين براكتس. احنا قلنا البتوين براكتس اللي هي
liabilities revenue and owners equity. طيب احنا هنعمل نركز مع بعض كده. الاماونت ده كام؟ 2,550,000 سليم. هنعمل له جزء منه هيعمل covering cover 600 ايه book value. And here the difference between هنا هنقول نسميها هنا نسميها هنا اهو fair value minus book value. اوكي الاماونت ده الفرق بين الفير فاليو والايه والبوك فاليو. نركز مع بعض. هناخد ال 2,620,000 اللي هو التوتال كونسيدريشن اماونت كفر فيرست بوك فاليو 600. ذا ريميننج شود بي يوز تو allocated to these accounts the difference between fair value and book value. يعني الباقي بعد ما نغطي 600,000 هيغطي الفرق بين الفير فاليو والايه؟ حلو. طيب التوتال بتاع دول كام؟ كده؟ حلو تمام؟ صح؟ ده البوك فاليو وده الفرق بين البوك فير فاليو والبوك ايه؟ طب مجموع الاثنين دول كام؟ 600 و هيديني الرقم ده. هيديني الايه؟ كان الرقم ده متوزع على حاجتين، جزء بوك فاليو وجزء الفرق بين الفير فاليو والبوك ايه؟ طيب التوتال كام؟ طيب والكونسيدريشن اللي عندي في التمرين 2,620,000 ماينس الرقم ده هيديني في الاخر 70 اللي هي جودويل. دي قصة كلها. تاني بالراحة بقى بالراحة. First we subtract 600 from 2,620,000. هنطرح الكام؟ ال 600 دي من كام؟ من ده هيفضل لي 2,020,000 خلاص. وبعد كده الريميننج هنستخدمه اللوكيشن على الاماونت دي. ذا ريميننج اللي هيفضل هيبقى اكتر جود ويل، اقل يبقى جين بارج برشيس. تمام؟ جاي تنام. فهمت القصه شغاله ازاي؟ تاني انا عندي التوتال كونسيدريشن ترانسفيرد اللي هو كام؟ 2,620,000. اوكي؟ وي ميك اللوكيشن. فيرست سبتراكت 600 بوك فاليو اند ذا اكسس اوف فير فاليو اوفر بوك فاليو. يعني الفرق بين فير فاليو اوفر بوك فاليو should be allocated on the difference between fair value and book value of assets and liabilities as you see here. The remaining may be goodwill, may be gain or zero or A or zero. Okay. طيب الكلام ده كله هنكتبه دلوقتي في الحل بتاعنا اهو. طيب اوكي لا ده بتاع المحاضرة اللي فاتت. لا بيت كده. لا اتكلم على كام اخر واحدة ايه اللي تحت دي.
يبقى دي آخر واحدة. لا طيب نشوف كده، نشوفه بعدين، المهم نشوفه بعدين. ماشي. طيب وانا عندي هنا اللي احنا قلنا عندنا بنعمل حاجه اسمها الاكوزيشن ديت، ديت اكوزيشن ديت فير فاليو، فير فاليو اللوكيشن، اللوكيشن سكادول. يبقى انا عندي هنشتغلها بالراحه. اول حاجه عندنا فير فاليو of consideration transferred اللي هو 2,620,000. هنطرح منها البوك فاليو الايه؟ سبتراكت بوك فاليو of small board اللي هو كام؟ 600. اوكي اهو. طيب اكسس، يبقى الفرق ده of fair value over book value، يعني الزيادة بتاعت القيمة العادلة فوق البوك، الفرق كام؟ 2,020,000. اوكي؟ هنعمل اللوكيشن بقى اللي انا شرحته من شوية ده، اللوكيشن. اللوكيشن ميد تو سبيسيفيك اكونتس أو specific account based on acquisition date fair and book value differences. اوكي، اول حاجه كمبيوترز اند اكويبمنت،
الديفرنس 600 ماينس 400 ذا ديفرنس 200. اوكي كابيتالايزد سوفت وير also 1,200,000 minus 100 equal 1,100,000. Okay, customer contracts customer contracts 700 minus 0 700 and notes payable 250,000 minus 200 the difference 50 between brackets the total of this amount total 1,950,000 dollar this amount should be subtracted from this amount the difference إذا أنا عملت إيه؟ ها؟ أنا دست عليه بالظبط. ها؟ لا مش دي، مش دي خالص. مش عارف ما اتحفظتش ولا راحت فين. اهي. اوكي. ايه ده؟ طيب. طيب خلاص هنعمل سبتراكشن الاماونت ده من ده هيديني في النهايه اهو الديفرنس 70,000 الاماونت ده هيبقى بنسميه جود ويل. اوكي طيب هنا نركز بقى في الجزء ده قوي لان الجزء ده هو اللي هيبقى مدخل للورك شيت. First we have two transactions and each transaction should be represented by elimination entry. The first related to book value of a small board. You should close the three accounts when BigNet acquire small board. Okay, we should close the accounts representing securities of subsidiary accounts. يعني أنا عندي اللي هو الكريدت سايد بتاعها اللي هو إيه؟ الكومن ستوك بتوعهم، ما احنا استحوذنا عليهم واشتريناهم، يبقى الكومن ستوك بتاعتنا والاديشنال بيدنج كابيتال وكذلك الريتين ايرنينجز. نعمل لهم كلوز. طب ازاي؟ تعالوا نشوف الشغلانه دي، نحاول نستدعي البوك من هنا بدل ما نخرج. طيب.
دي واحدة. هنفتحه من هنا، نفتح الكتاب من هنا. الجنال فين الديسكتوب؟ اه خلاص، هنرجع نبص مع بعض كده. Here you will find for small port company we acquire securities of small port company we bet 2,600,000 okay plus 20,000 contingent performance liability. So we should close the book value of this credit side securities which equal as you see 600. هذا البوك فاليو اللي احنا بنعملها كلوز. عبارة عن ايه؟ أول حاجة أهو 100 representing common stock خلاص. Second you will see additional paid in capital. Additional paid in A in capital. Okay? Additional paid in capital. And retained earnings. Okay? Retained earnings by the end of the year, which equal return earnings at the beginning. اللي هي فين at the beginning كام؟ at the beginning 370 سوري. هنضيف عليها الريفينيو ونطرح منها الايه؟ الاكسبنسز ونطرح منها الديفيدند ديكليرد. نوصل لكام؟ ل 400 وكام؟ و80. 400 وكام؟ و80. طيب عندي واديشنال بيدنج كابيتال هنا 20. ركز معايا، انت عندك فيرست كومون ستوك 100 اديشنال بيدنج كابيتال 20 اوكي. يبقى مجموع الاثنين دول كام؟ بلس ريتيرن ايرنج باي سنت اوف زي 480. ذوز كريدت اكاونت شود بي كلوزد. They are credit. When you close credit, they should be debit. هنقفلهم يبقوا ايه؟ وانفستمنت ان سمول بورت كومباني كريدت. ادي جزء من الريسبروكال اكونت قفلناه اللي هو السمول انفستمنت سمول بورت كومباني اللي هو ايه؟ اللي هو ديبت اكونت. اوكي؟ اند ده 600. طب الفرق؟ اللي هو ده الاماونت ده، دول كلهم بيمثلوا ايه؟ كمبيوتر اند اكويبمنت، كابيتالايز سوفت وير، كاستمر كونتراكتس، بعدين نوتس بيبل. الاماونت دي مش تعتبر انكريس على دول؟ طب ديبت انكريس ستيل ديبت، يبقى كل الاكونت دي هتبقى ديبت تمام؟ باللوكيشن ده اللوكيشن ديبت 200 1 مليون 100 700 وبعدين النوتس بيبل هتبقى كريدت خلاص؟ اوكي؟ هتبقى ايه؟ كريدت. طب هتبقى الكريدت سايد هيبقى انفستمنت ان سمول بورد كومباني. طب نوضح الصوره اكتر. نوضح الصوره اكتر. بص كده معايا. نوضح. نوضح الصورة أكتر. أهو بص معايا، أنا عندي investment in small port company. إحنا أثبتناه debit
التوتال بتاعي كم كله؟ 2,620,000. اوكي؟ طيب ماشي، انا هركز على حاجتين. اولا عندي بوك فاليو باي 600 consists of three accounts. Common stock with 100. Additional bidding capital capital 20 and retained earnings 480. اوكي، ده اول جزء. وبعدين الالوكيشن بقى بتاع على الاسيتس، على ايه الاسيتس. طيب هنا اهو على الاسيتس، الاسيتس بتتقفل معاها التوتال بتاعها كله هيبقى ال 2 مليون 1 قلنا كم الديفرنسز اللي هي 1 مليون كم 1,950,000 اللي احنا شفناه بالجدول، التجميع اللي هي الفروقات دي. اوكي، assets and liabilities. وبعدين اخر نقطة، اخر نقطة اللي هي goodwill. goodwill 70,000. again this amount was debit closed credit اول جزء، الجزء ده هيبقى هو اصلا كريدت اتقفل ديبت، ودول مع بعض كده اسمه انتري اس خاص بالسكيورتيز. الجزء ده اسمه انتري اس، اليمينيشن انتري اس. يعني ايه؟ هيبقى كومن ستوك ديبت، اديشنال بيدنج كابيتال ديبت، ريتيرن انرجي ديبت بالاماونت ده. والكريدت انفستمنت سمول بورت كومباني بكام؟ بكام؟ حلو. assets and liabilities، الاسيتس كلها ديبت، ده انكريس الفرق بين فير فاليو. كل الاسيتس هيبقى هنا، هنقول هنا اهو assets ديبت، liabilities اللي هي النوتس بيبل كريدت، مش كده؟ النوتس بيبل ايه؟ مش كده؟ اوكي؟ وبرضه ده هيبقى كريدت. يعني ده هيبقى كريدت سواء بكام؟ هنا ب 600 اهو، وهنا هيبقى كريدت بالفرق بقى. هيبقى كريدت هنا اهو، الاثنين دول بدول كده مع بعض، هنقول كريدت باي 2,020,000 هيبقى كريدت، ودول ديبت. يبقى عندي تو اليمينيشن انتري، او بسميه كونسوليديشن انتري، لان ده اصلا ديبت. انفستمنت سمول بورت كومباني كان ديبت، بعمل له كلوزنج اخليه كريدت. كريدت، وفي الحاله دي بعمل كلوزنج للريبريزنتنج اونرز الايكويتي. ما فيش اونرز الايكويتي بقى، خلاص انا استوليت عليها، هعمل لهم كلوزنج كلهم يبقوا ديبت، و الانفستمنت سمول بارت كومباني هتبقى كريدت. الجزء ده 600. طب والباقي هيبقى كل الاسيتس اللي احنا عملنا لها اللوكيشن هتبقى ديبت،
والنوتس بيبقى كريدت خلاص، وده هتبقى كريدت. الفرق هيبقى ايه؟ هيبقى ايه؟ جود ويل. جود ايه؟ ويل. حلو. طيب نعمل الانترست دول بقى، دول التو اليمينيشن انترست. لما نخلصهم يبقى سهل جدا نعمل الورك شيت. الورك شيت دي ما ناجلها للنكست ليكشر اهو. نعمل التو اليمينيشن انتري دول بقى. هنبدا بالانتري الاولاني اهو، هنعمل اول انتري بنسميه كونسوليديشن. انتري اس بنسميه اس اللي هو خاص بالستوك. بنقول ايه؟ كومن ستوك، كومن ستوك، كومن ستوك بتاع سمول بورد كومباني، سمول بورد كومباني. الاماونت بتاعه كام؟ قلنا 100. اديشنال بيدنج كابيتال، بيد ان كابيتال 20. ريتيند ايرنينجز، كريدت سايد انفستمنت ان سمول ها بورد كومباني اللي هو 600. يبقى الانتري ده بيمثل بوك فاليو. اوكي النكست بقى الثاني اهو، بعمل كونسوليديشن انتري ايه اهو، انتري ايه الاسس كلها ديبت. بالفرق بين الديبت ها بتقول ايه كده؟ احنا ما عملناش كلوز، عملنا كلوز ما عملناش كلوز ليه؟ والله مش اصلا ديبت، خليناه كريدت. الاكونت اللي اسمه انفستمنت ان سمول بورت كومباني هتعمل له كلوز، مش هو اصلا ديبت دلوقتي كريدت، ازاي ما تعملوش كلوز اهو؟ امال دي ايه؟ ما انت شايف مش احنا ثابتينه قبل كده ديبت في البدايه خالص بتاعت الاكوزيشن اهو. هي فين؟ مش عارف فين. راحت في جزء ثاني محفوظ، لكن هي اصلا بص على الانتر عندك هوريها لك في الاخر من خلال الكتاب. طيب كونسوليديشن انتري ايه؟ بالظبط كده. كمبيوترز اند اكويبمنت and equipment 200. اوكي capitalized software، software 1,100,000. اوكي هو ده اللي اتشرح قبل كده بس في خلال ايه انتو customer contracts customer contract 700. اوكي وبعدين الكريدت اهو نوتس بيبل 50، وبعدين انفستمنت ان سمول بورد كومباني 2,020,000. الفرق بقى بين الديبت والكريدت هيبقى ايه؟ اهو هيبقى جود اللي هو كام؟ اللي هو 70,000.
بس كده. الاثنين انترست دول هم اللي هنستخدمهم في الورك شيت. هيبقى عندي كولين خاص بالبيرنت، والسبسيدري مش هسجل غير اللي يخصها اللي هو مرتبط بالاسيتس، يبيع الاسيتس دي بس بالبوك فالي وازود عليها بالفرق ده ديفرنس، والجزء المتعلق بالاونرز ايكويتي بتوعها هم اصلا بيبقوا كريدت، بعملهم ديبت من خلال الانتري اللي فات اللي هو ده بس كده. هيفضل لنا ان شاء الله المحاضره الجايه نبقى نستكمل الورك شيت بمشيئه الله. تمام. هنستكمل الورك شيت المره الايه اللي جاي. عايزين نزود عليكم اكتر من كده. طيب مش عارف المحاضرة اللي مسجلة. ها؟ أنا مسجلة بس مش عارف راحت مني فين. استنى، هي متسجلة أصلا. تسجيل صوت. لا أنا عامل لها تسجيل في حاجة اسمها بودكاست. بس لسه مش عارف فين، هشوفها. المفروض انها بتظهر معايا هنا، مش عارف راحت مني فين. اتفضل. طب انا هعمل لكم ايه؟ حد قال لك تغيب؟ حد قال لك تغيب؟ يعني مترتب عليها الكلام اللي موجود ده اللي فاتت؟ كل ها؟ اللي فاتت اتبعته. النهارده كان 24 وتقفل الحاجات دي. انا اتصرف فيها النهارده. اتفضل انت. اتفضل. Thank you.